Et ça qui était il y a une année, hein, ça ne nous intéresse plus. Ça, c'est nouveau jeu aujourd'hui ou demain. Ça veut dire qu'il faut préparer le prochain jeu et tout ce qui est passé dans le passé, ça ne nous intéresse pas. Maintenant, on a gagné le premier match. Hein, c'était seulement un match. Mais il faut bien préparer le match de demain et ça va être assez dur, mais le but est clair. Nous vont essayer de faire tout pour nous qualifier. بالنسبه اللي حصل السنه اللي فاتت والنتيجه كانت ممكن تاثر، فبيقول ده حاجه، ده الماضي هو الماضي، دايما ما ببصش ورايا، ببص لقدام. احنا الجزء الاولاني في القاهره كسبنا 2-0. دلوقتي الماتش العوده احنا مركزين تماما وهنحاول نبدا نعمل افضل نتيجه ممكنه عشان نتاهل، واحنا مستعدين وداخلين في مباراه. Comme vous, moi, je sais aussi, hein, tout le monde sait qu'on a perdu ici 5-0 il y a une année. Ça veut dire que ça va être très difficile. Si on a un avantage ou pas, ça je ne sais pas. Et c'est aussi pas décisif que les autres personnes pensent. C'est un match avec deux équipes qui sont tous les deux très forts. Et ce sont des matchs très serrés. C'était aussi un match très serré en Égypte il y a une semaine. Et ça va être la même chose demain. Alors, c'est difficile à dire, mais il faut bien préparer le match et après, on va voir quel résultat on va réaliser tous les deux équipes. سؤال بيقول موسيماني كان قال ان في افضليه لجنوب افريقيا عشان السنه اللي فاتت كان في 5-0 و2-0، دي بالنسبه للعوده مش هتبقى صعب تتعوض. انت ايه رايك يا ترى؟ انت كمدرب للنادي الاهلي شايف انت برضو عندك افضليه عليه؟ فرد قال انت طبعا عارف ان السنه اللي فاتت النتيجه كانت تقيله، كانت 5-0 هنا، فصعب تقول تتكهن بنتيجه المباراه او مين اللي هيتاهل. احنا عملنا اللي علينا في الجزء الاولاني وكسبنا 2-0، بس دي مش نتيجه مطمئنه، الماتش هيبقى ماتش قريب جدا وبالنسبه للفرقتين، والنتيجه الاولانيه بتاعت ماتش الذهاب دي مش حاسمه، لازم نستحق التاهل هنا في مباراه العوده في صن داونز. J'aimerais pas vous donner une explication. Hein. Vous avez déjà tout dit. Hein. Ce sont deux équipes qui sont tous les deux très forts. C'est 2-0 maintenant le premier match. C'est clair, c'est dangereux parce que Sundowns, ils ont déjà montré qu'ils sont capables de marquer plusieurs buts, de gagner des matchs à la maison. Surtout aussi dans la campagne Champions League, ils ont pas encore perdu un match. Oui, on ne peut pas donner des explications. Il faut être prêt, il faut faire un très bon match. Et après les 90 minutes, on va voir le résultat et après tout le monde sait qu'est-ce qui se passe. بيقول له انت شايف ان 2-0 دي نتيجه كافيه انك تطمنك انك تتاهل للدور الجاي؟ فرد عليه قال له ما بحبش اديك شرح الكلام ده، ما بحبش اعقب عليه، لان احنا بنلعب مع فرقه كبيره والفرقه دي متعوده تجيب اهداف، بتعرف ازاي تجيب اجوان، وتاريخكم في البطوله دي من اول بطوله ما اتهزمتوش على ارضكم، ودي كانت اول هزيمه ليكم بره اللي هي حصلت في القاهره يعني، فالماتش هيبقى صعب طبعا بالنسبه للفرقتين، وعشان نتاهل لازم نستحق التاهل من هنا، لازم نحقق نتيجه ايجابيه تاهلنا ان احنا نوصل للدور قبل نهائي البطوله. Nous allons chercher la qualification pour le prochain tour. C'est tout qu'on va chercher maintenant. Et votre évaluation, comment vous voyez le niveau technique de cette compétition? Est-ce que plus forte que les précédentes ou bien avec les Alors d'abord, c'est la réponse qu'on va chercher maintenant la qualification et pas quelque chose d'autre. Et après, ce sont les meilleures équipes en Afrique. Hein. Ça, c'est une compétition qui est très dure. Mais ça, c'est aussi logique hein, si on joue avec les meilleures équipes en Afrique. هو السؤال كان ان الجماهير النادي الاهلي بتدور على النجمه التاسعه والكاس التاسع للبطوله. انت ايه رايك تقييمك الفني للبطوله مستوى الفرق المشاركه؟ فرد قال قبل اي حاجه بحب اقول ان احنا يعني هدفنا ان احنا نحقق الكاس، يعني احنا هدفنا الاساسي ان احنا نحقق البطوله. فاما بالنسبه للتقييم الفني او تقييم للفرق الموجوده، قال طبعا البطوله دي بتجمع افضل، الدور ده فيه افضل 8 فرق، فاكيد المستوى قوي جدا، بس احنا هدفنا ان احنا حاطين عيننا على الكاس وعايزين نوصل للفاينل ونكسب البطوله ان شاء الله. Alors, comme vous me connaissez maintenant, hein, je suis jamais des choses comme ça parce que ça m'aide pas, ça nous aide pas. C'est le coach qui doit faire et qui doit dire des choses comme ça. Parce que c'est aussi un jeu de donner la pression à l'autre équipe, mais ça ne m'intéresse pas du tout. Hein. Il faut jouer le match demain qui va être très très dur et tout le reste, ça ne m'intéresse pas. السؤال كان اول حاجه احنا بنحييك انك قادر، يعني انت اول حاجه انت راجل موضوعي في لعبك وبتلعب باي لعيبه عندك، بتقدر تفرض سيطرتك وبتقدر تلعب نفس التخطيط او نفس التكتيك
النظام الخططي للعب سواء باي لعيبه موجوده في الملعب بتنفذ فكرك. فانت ايه رايك في تصريحات موسيماني مدرب سان داونز اللي بيقول ان احنا بنلعب الاهلي في الوقت الخطا، والاعلام الجنوب افريقي بيدي الافضليه للنادي الاهلي، وطبعا حكايه بنلعب الاهلي في وقت الخطا يعني رجوعا للارقام انت حققتها مع الفريق. فانت شايف ده جزء من حرب نفسيه يعني على النادي وانت على الاهلي، وانت شايف ازاي بتعمل زي مع ده. قال دلوقتي انتوا عارفيني كويس، انا بركزت في اللي بيتقال في الاعلام، انا مركز طبيعي جدا يتقال كده عشان يتحط ضغط علينا، احنا مركزين. وبكرر تاني ماتش بكره هيبقى ماتش صعب جدا، واللي عايزين نتاهل لازم نتاهل في الملعب، ما نسمعش ايه اللي بيتقال حوالينا. Non, c'est pas si chaud, hein. C'est 29 degrés. Là, on a déjà vécu des autres températures. Non, ça c'est pas une raison. On est bien habitué. On est arrivé, comme vous avez dit, un peu plus tôt, et ça pose pas des problèmes. السؤال بيقول لك انت جيت بقالك كام يوم، يا ترى انت شايف درجه الحراره هنا ممكن تبقى يعني عامل معيق للاداء الفريق في الملعب؟ قال لا، بعتقد هنا درجه الحراره 29 دي درجه معقوله، احنا لعبنا في جو احر من كده، واحنا زي ما انت قلت احنا بقى لنا كذا يوم هنا، فجينا عشان نتعود على يعني الجو الطقس هنا، واعتقد مش هيبقى عندنا مشكله مع الطقس في المباراه. دور اللعيبه الكبيره مش من اللي موجودين هنا بس، بالعكس ده في موجودين في مصر طبعا كابتن حسام عاشور وكابتن شريف اكرامي، وفي لعيبه كتيره يعني ليها المحطوطين تحت المسؤوليه دي، واحنا بنشوف بيعملوا ايه وبيتصرفوا ازاي ونحاول نتعلم منهم. ودي حاجه حلوه للعيب الكوره ان هو لما يشوف الجمهور يلعب بحماس ويلعب، لان جمهور الاهلي دايما بيساعد وبيساند، فده بيديك الدافع انك تلعب ايا كان انت خايف من جواك. ده الخوف ده طبيعي، الخوف ده في الكوره ده طبيعي، انك تخاف تلعب كويس. فده بالنسبه لي انا يعني، فاعتقد اللعيبه كلها برضه هيبقوا كده. لازم طبعا نركز الماتش الجاي ونشوف كل واحد المسؤوليه اللي عليه واتجاه النادي واتجاه نفسه، يعني يقدم ماتش كويس وان شاء الله نطلع بنتيجه ايجابيه ان شاء الله. طبعا الخساره وارده في كره القدم، بس يعني في النادي الاهلي طبعا انت بتعمل اللي عليك وبتأدي عشان تفرح الجمهور الاول، بعد كده تفرح نفسك وناديك. فدي طبعا حاجه احنا كلنا حاطينها في دماغنا وحاطينها تحت المسؤوليه اللي احنا فيها، وان شاء الله نسعد الجمهور النادي الاهلي ان شاء الله. No, I give you the answer as coach. No. Fair play and respect, it's very important in football and life generally. No, that's not a plan, and we don't do that. بيقول له فرق جنوب شمال افريقيا معروف. السؤال دول شمال افريقيا متعوده تضيع وقت وتستهلك وقت عشان تطلع بالنتيجه اللي هي عايزاها، يا ترى انتم محضرين ده جزء من خطه الماتش؟ فرد عليه كوتش فايلر قال له لا طبعا ارفض ده تماما، والسؤال ده ما ينفعش يتسال للعيب من عندنا، احنا بنلعب بفير بلاي، بنلعب بروح رياضيه وبنحترم اللعب وما بنعملش ده خالص، ده مش جزء من سياستنا في المباراه.